እግዚአብሔር ተመስገነ ይሁን ማህበር ኤፌሶን ኢና ጀሚርና ዝሓለፈ ታ ከተማ ዝምልከት ድሕረ ባይታ ከምኡን ታ ማሕበር ታ በዓላ ታ ማሕበር ኤፌሶን እውን ኩነታታ ሪኢና ኣለና ኣብኡ ኣይደግሞኔ ተመሊኡ ስለ ዘሎ እንደገና ክንሰምዖ ንኽእል ኢና እግዚአብሔር ተመስገነ ይሁን ግን ካብ ዘለና ሓንሳብ ሓፊልና ነታ ምዕራፍ 2 ናይ ማሕበር ኤፌሶን ዘላ كنببع اسك على أملاخ نسمع كابزل لنا يحاف كنبلينا رأي يوحنس كلته كاب كسر حدا كسر شوعات تزلوا نعم ملأخ محبر إفسون صحف تأبي معنا يدو شوعات خاخب تزحزه أما أكلتن شوعات قوم تقنديل وركون زملالس كم زي بلالله جبرخان تعرخان تعجستخان نتم أكياس سباتون كترام كم زي كالكان نتم هاوراتنا زبلمو زي كونو تعذيب كم سحسوا تخينهم كم زرخب كمن فلت اللهم تعجز قالوكا سلسمه الكاون تصاوركا ايسلكي خان غناخه نتقدميت فقرها حديكا يا خمو ازرخ يبلكا لكم بارسي كابي كم زود كذكر مو تنصح نتقدماي جبرون جبره انت زي كونس كمصكا انت زي تنصح كاون نتقوام قنديلكا كابت سفرو خزبله غناخه نتعنون زصلو زلو جبري نيكولاويان نسخاون تصلو يا خمو ازغدا اللوكا إذ نزلت تؤت منفس نمحبر الزبلن زل يسمع نتز سعر كابتا أبجنت أملاخ زل أم هيوت كبلع كوفي إيبل جابير زتمسكنا يخون كوفكن ملينا هاللويا بار إذا محبر زيات النادلو تموجوسلو نتبتات هاللو أبز حلفة تنكف أبيلي الله جبرخا تعرخا تعجستخا يلو الله جبرن تعجستن في اللي الله جبري سرح مالتي تكبار مالتي بجبرنا ينصدقنينا جن مسدحنا ناي مدحنا ملكت جبرنا جبرينا مسناي جبرينا تفتيرنا يلنا الله مصحف قدس إفيسون معرف حدا تجبرين مصداق يوزل علم نمركب زي كونس وتصيت ناي صدقي وتصيت ناي بأمنة مدحناي تم قدامات ريفورميشنست بأمنة تراي بتصقات تراي قال أملاخ تراي نابلو خزارة بخلو أمنة تراي دا خميجيرو يدحن نيلوم كمقطوام مسجمرو تا أمنة كجلت واخلو 3-4-5 درجاتات وي مجلسيتات نا امنت هيبومنا لو هيبوملا لو حدا خبأ تانا حق امنسي جبرت جبريا نابرا ترئيا زبلي مالتي سلازي هو ابهاو تنطلطل لاي زي كونستا امنسي بجبر خاطر الرئيا جبراوي تكبراوي يا مالتي سلازي جبري كبلا خلو ز مالتي جن صعرها العل زبلي in fact labor لعل زبالي كاب جبرنا العلي كنسرح كلنا بسرح ناس بزخونا ما قدس كنسرح نقيلينا لازم تقصرنا ناس لازخونا ها قبو ناس لازخونا نقبرنا نقيلينا صعريجن فوليو صعرن دحرالو جن تجهاتالو صعرن دحرالو جن فولي نجار نمقبارالو صعرن دحرالو جن كل جزء لوط الله فللي ناي جبرن تعرن السي تسعري قلنا نجار له حزوم نقلت نحنت بوتا نحنت نجار نقلت سبات هبوم مو أبزي أبصحوا بلو أناتهم زغونا تعري سجيرهم تبلجات فللي أو تريخة تزعره كم تي جبرت رايز جبر أيقونان لازم تسعر خبها كله حلف زبالي مالتي تجهد زلوا سبيشالي فوليو هذا نجار سمالتك خوين كل ساعة سليتن معلتن مزعبون نحسب كان لوتي نعبيت مالتك خوينو بزي زخونة دقاو دفيت أملاخ نداد رخكا تقابرو نجاري تعريخ بهالكله كلنا تعري تزهلونا خمي يصبوا مخنا نتناي قويت آمين أما حبرات كلن تعري تزهلو نيرو أو ماي جاش بزوح نجارات أب هيوت أبتن محبرات أب هيوت سب أب كل نجار لو تمامات سنيرو لذيتها حنت قلتا كي جلس قواق حلف زيد لغتها تعرت بليا فليتي أخبتاج سرحسي فلي زبالتها
نابتا بزعباتا قداميت فقري موداقا محداقا نابتا نقفيتا قد ممخدنا أب قصر شدش ندقنا تملي سخن داخل الله نرينا انتايلو قالو قنا خنتا أنا ونزل صلو زلو قبرينيك ألاويان نسخان تصلو يخامو إذا قد علو كايلو جابهر زتا مسكنا يخون زا محبر زيا قبرينيك ألاويان تتصل محبر يا قبرينيك ألاويان تخكل كم زي كونا سناي كم زي كونا أو خلنا كندم نخيلنا زعباتي نيكولاويان زبهال انتاي مخانو خي حاتتنا خلنا نمنتاينا أنا زتصلو زلو خسل زبالا سلز قويتا زتصلو زبلس تتصلى الله مالتي لذي صبقا يكون انت قبر نيكولاويان زبهال زلو أبزي مالتي قن قال نعملاق سبات نابنت وچمان زبهال سب زي قبراني كلاوين زبهال انتايو إلو قليس والله هيراركي إلو مالت تنيكو زبهال قال بقالو مجزاء مقصصار مالتي تي لاوس تقالاي قال كاني ترى سبات common people مالتي وي ordinary people لازم تاي عينت مهرو إلوزي زتوسنو أحلق الله زتوسنو كل ساعة سبع سلطان الله زتوسنو كل ساعة تقاطع صرت الله زتوسنو كل ساعة أبتلع علواي زقمت الله كالوت كاترايم سلازي كافتهم تراس أحلق خاني كلنيم كم عينة تمرتي مالتي هيراركي زلوا مالتي لعلوين تحت وين زلوا كلرجي ان ليتي زبهال زلوا مالتي نزس يسأل الله يزبل زلوا قويتا إلو ترجمه الله كخيد خيلي اتي أبيت أملاخ كلنا بكلمة أملاخ انتينا حادينا حكينا كلمة أملاخ سقول الناس معرنا أكواد أس يتي تفتراوي سب قبلو أزيو لشجرو يتي نايس سب نجر أزيو ذات أجمو قويتنا يسكرسوس كابز مهارو تمرتينا تملك أمزام تخاخن ليس مهيرومون 4 جيزة زخونون مهيروم كرد أمزيك على أنت عين تمرتي تفلتريهم ما راح تكون تدادلي خاص بارع مخان زبل جزء مخان زبل إزي بفتسم قبلوا يكالون تناتشرال مانون يقبلوني يتنفس أو سب بإنتلكت ده حسب بأمره ده حسب بعقم سب زحسب كل عل تدادليس كتشفلق الله هكذا كبابي زريقو أيهوداوين كجبرو زريقو كله كخبابي زريقو نسي سلازم أسيس لعل كلهم كتكونوا لعل كله خون زدل الله ده خباهم هو جزء كل يكون ماركوس جعت منخد زابير سمس جنا يكون ماركوس جعته كاب قصر 30 تتنقيكم سمعني كابوس يوم بقليلا حلفو حدقوا ازي كفلت عيفتوان ندك مزام تخاي مهرام نبره اما ود سب اب ايد سب يوهب الله قتل ود مايم مستقتل خا دحر 3 معلتي كتنسيو بلام نساتهم جنا نزنا جرز استوعلون كي حتى خافره أب كفرنا هم بسحة نبيت مسعته وخا أما قدي اتزرار بلو زنبركم انتايو إلو حتتم نساتهم كا أما قد نحد حدهم من كم زبلت يبهالو نبرمو أسكتو حجي
እንታይ ኮይኖም እዮም ኣጽቂጦም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዘይፈለጦም ወይ ደይሰምዖም ይመስልዎም ክንሳቶም ይምጉቱ እዮም ነይሮም ኣብቲ ልዕል ኢልና እንድሕር ኣንቢብናዮ ግዜ ከየጥፍእ ስለ ዘይኮነ ርእስተይ ካብ ውሽጢ እቶም ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ደቀ መዛሙርትስ ኢንሰርክል ኣለዉ ሓቂዶ ናይ ውሽጢ ኣለዉ እቶም ሰለስተ ያዕቆብን ዮሐንስን ጴጥሮስን ነዚኦም ሰለስተ ናብ ከረን ምልዋጥ ከይዱ ዘገርም ክብሪ ዘገርም ግርማ ርእይዎም ኣሎ ሕጂ ኣብ መገዲ ክኸዱ ከለውሲ ንሓደዶምሲ ይዘራረቡ ነበሩ ሕጂ ብዚ ይዘራረቡ ነበሩ ኢሉ ልዝብ ኣቢሉ ኣሎ ኣብቲ ኣሜሪካን ስታንዳርድ ባይብል እንድሕር ኢናዮ ግን ዲስፑትድ እዮም ኮይኖም ማለት ክትዕ ሙጉት ክርክር እዮም ገይሮም እንታይ እንዳበሉ እዮም ዝምጉቱ ነይሮም መን ዓቢ ኣነ በልፅ ስኻባ ኣነ ባ እዮም ዝበሃሉ ነይሮም ሰምዑ ደለኹም ኣነ ዓቢ ስኻ ዓቢ ስኻባ እዮም ዝበሃሉ ነይሮም ዳያሎግ ኣይኮነን ነይሩ ክትዕ ሙጉት እዩ ሕጂ ዋ ኣነ እንደ ይመስለኒ ምስቲ ኣብ ከረን ምልዋጥ ዝረኣይዎ በዓል ጴጥሮስን ዮሐንስን ያዕቆብን ንሕና እንዲና ምስኡ ግዲ ከይድና ኣብቲ ናይ ከረን ምልዋጥ ከይድና ብዙሕ ግርማ ዝረኣና ስኻትኩም ዲኹም ንሕና እንዲና ካልእ ከዓ ኣሎ ኣብ ገለ ቦታታት ከዓ ፍልይ ኣቢሉ ዘእትዎም ከዓ ነይሩ ንኣብነት ሙት ከተስእ ከሎስ ንሰለስቲኦም ኣእትዎም ኣሎ ንኻልኦት ገዲፉ ሕጂ ኣነ ይበልፅ ኣነ ዝበልፅ እንዳተባሃሉስ ድቕ ዝበለ ክትዕን ክርክርን እዮም ገይሮም ሙጉት እዮም ገይሮም ጽኢሎም ዘረባ ኣይኮነን ገይሮም ሕጂስ ኣብ መገድሲ እንታይ ኢኹም ትዘራረቡ ነይርኩም ኢሎም ሳቶም ከዓ ደይሰምዖም ይመስልዎም ነጊሮሞ ድዮም እንታይ እያ ትብል ታተቕሲ ስለምንታይ ኣጽቂጦም ከምዚ ሓለቓኻ ክሰምዖ ዘይትደልዮ ዘረባ ክትዛረብ ፀኒሕካ ክሽኽሽኽ ክትብል ፀኒሕካ ምፅእ ኢሉ እንታይ ዳ ትብሉ ፀኒሕኩም እንተኢልካ ስትዛረቡ እሱ ዝፅየፎ ዓይነት በቲ ሕልንኦምሲ እስኹም ዘይቅበሎ ይፈልጡ እዮም ሙጉት ክርክር ኣነባ ምክንያቱ ዝደልይዎ ዘለዉ ንሳቶም ካብ ሓድሕድ በሊፆም ክረኣዩ እዮም ዝደልዩ ዘሎ ኣብ ውሽጢ እቲ ናይ ደቀ መዛሙርቲ ዓንኬልሲ እሳቶምሲ ዝበለፁ ወረ ሓደ ግዜ ወነዲኦም ልኢኾምሲ ዝክሮ ዲኹም እስከ በቲ ክብርኻስ ሓደ ብየማን ሓደ ብፀጋም ግበረልና ምኽኣታ ሰሎሜ ከዓ ሓትናኣ ንማርያም እያ ትበሃል ባዕሎም እኳ ከይኮዱሲ ብሓትናኡ ገይሮም ስኣት ቀርቦ ኢሎም ንዑልኢኹሞ ንዓልኢኹማ ማለት እዩ በዚ ጉዳይ እዚ እቶም ደቀ መዛሙርቲ እንታይ ኮኑ እዩ ዝብል ተናደዱ ተቆጥዑ ሪኢኹም ኮምፒቲሽን ውድድር በቃ ኣነ በልፅ ስትዝዓበየ ፀገም እዩ ትዝዓበየ ሽግር እዩ ነቲ ናቹራል ማን ብፍላይ ነቲ ዝወደቐ ማንነት ዘሎና ነቲ ስጋና ልዕል ክትብል ተደኣ ኮይንካስ ክትረግፅ ኣለካ ክትህብትም ተደኣ ኮይንካስ ክትሰርቕ ኣለካ እዞም ኣሜሪካውያን እንታይ ይብሉስ ገንዘብ ክትድልብ ተደኣ ደሊኻስ ካራስ ኣብ ጎረሮ ናይ ሰባት ኢኻ ክትስሕቅ ክትገብራ ዘለካ ክትቅርባ ዘለካ ይብሉኻ ከምኡ ዓለም ትምሁሮ ሓቂ ዶ ኩሉ ናይ ዓለም ታሪክ ኮሜዲ ሓቂ እንዳጨፍለቕካ እንዳዳሃኽካ እንዳውፃእኻ ልክዕዚ እዞም ደቀ መዛሙርቲ ጎይታ ኣብቲ ከባቢኦም ዝረኣይዎ እዮም ክገብሮ ዝደልዩ ዘለዉ ኣብዚ መሰረት እዚ ኣብዚ ድሕረ ባይታ እዚ ኣብዚ ባክግራውንድ እዚ ኮይኑ እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንታይ ዝብሎም ዘሎ ኣሃ ልዕል ክትብሉ ትደልዩ ኣለኹም ቅድሚ ኩሉ ኮይንኩም ክትረኣዩ ትደልዩ ኣለኹም ኣብ ዓለም እቶም ድሸምዎም እዮም ዝገዝእዎም ኣባኹም ግና ከምኡ ይኮነን እቲ ልዕሊ ኩሉ ክኸውን ዝደልስ ንታሕቲ ክንቆት እዩ ዘለዎ ኢሎም እስከ ኣሜን በሉ ንታሕቲ ክንቆት እዩ ዘለዎ ንላዕሊ ዶ ይኮነስ ንታሕቲ
لعلم بال نديهم تدليو كب كتبلون نديهم تدليو كم تأهزاب نلعلي زخدوه زي كونس نتحتي جزء مخان باريا مخان حتىتم عبز زمن زنبرو دك مزامرت قويتا كوت باريا انتهي مالت مخانو تركم يفلطوهم احنا كو باريا خنبل كلناون كندناتهم ايردأناني تفلطو ديهم باريا انتهي مالت مخانو باريا مالت ززارة بقحة مالتي ززارة بقحة فللي ناي كاران ناي تباريا زخونة سبنسي اتخارا زي زارة بقحاي اتسبكا اقحاي جن ززارة بيو كمزي مغانم فليتهم ينباري املاخ زبلو زنبورو نسل زارة بايكونن ناتو زي ونن حجي ازي ممرح زي ايو قويتنا يسكرسو سامسيو servant leader مرح خون زدل اورا خون زدل سي نتحتي جزء كله باريا كله دا ايغون اتي قويتا زهابكا تصقان ملأختن كتزارب كلها خن بعل سلطان تزارب كتنبر كلها قنا تحت كله جزء كله باريا كله قينكا ها وحف علمنا ونيل الله باولوس حقيده وحف علم كينكا يخاتنبر من غلام موزع كله شجر زماتس على علم بلو عبيت املاخ بلو كال مسمسات نمصلو دا اخوين نمبر لعليل كان يمرأي بك سلازي انت دا لعل كتبل دليخا بك ناتي خال ناتي بصايكا ختحنكل لك ختعنقفل لك شو عصقا لعليل كاتر مالتي مو اذا عينت مهروي قويتا زصلق زلو جبريني قلاويان زبال هيراركي لعلواين تحتواين زلو توم لعلوس بكل غيزه ساب قله بوتا تراي مستقمطو نعوم تراي ملكت تلعلنا مالتي توم كالوت كا باروت كلهم كوينو منوفرو كومو داي كونسي تي تحت كل زخوني لعل كل زخون يزبلهم زلو እግዚአብሔር ዘተመስገነ ይሁን ስለዚህ እዛ ማህበር ዚያ ግን ነዚ ግብር ንቀላውያን ነዚሲ ትጸልዕ ማህበርያ ተገርምያ ኣብ ቅድመ አምላኽ ወንኮ እንተ አመጽና ካብ ቀደም ካብ ብሉይ ኪዳን ጀሚርና ካብ ዘጸአት 19:6 ንረኸለናኮ ደቂ እስራኤል በሙሉኦም ካህናት መንግስት ክኾነዮም እግዚአብሔር መዲብልዎም ነይሩ ዋላ ሓደ ሰብ ብፉሉይ ንእግዚአብሔር ዕጣን ዝዓጥነሎ كم مجمر እግዚአብሔር አይሰርዓን ባዕሎም ያም እስራኤላውያን አብዮም ሌዋውያን ዝመጹ በቃ ፍቃድና እስራኤል ይሁን በቃ እግዚአብሔር አይዛረበና ስኻ ተዛረበና ሙሴ ተዛረበና ብለውምስ ጀመሩ ካብኡ ሞ ነገድ ሌዊ ዝባሃል ወጪ እዚ ኣብ ዘዳግም 33 ካብ 8 እስከ 10 ለኩም ከም ፈለሙ ግን እግዚአብሔር ሲ ንኩሎም ቶም እስራኤላውያን ካህናት ክኾኑ ኣብ ቅድመ አምላኽ ክቆሙ ድምጽ አምላኽ ሰምዑ ይዝደልዮም ነይሩ ሓድሽ ኪዳን ተመጺና ኩላትና እንታይና ካህናት ኢና ናይ ሓድሽ ኪዳን ካህናት ኢና ራእይ 1:6 ራእይ 5:10 ቀዳማይ ጴጥሮስ 2:5-9 ተጠቕስ ጥራይ ጠቂሰ ኣለኹ ተመሳሳሊ መንግስትን ካህናትን ዝብል ስለዚህ እቲ ኣብ ቅድመ አምላኽ ሙቃም ሲ ንኹሉ ማዕረይ ኣብ ቅድመ እግዚአብሔር ደው ክትብልሲ ሓደ ካብቲ እቲ ሓዊ ዝነበረ ክጠፍእ ዝገብሮ ዝነበረ ሓደ ካብቲ ምኽንያት እንታይ እዩ በቃ ዝተወሰኑ ጥራዮም ድምጽ አምላኽ ዝሰምዑ ዝተወሰኑ ጥራዮም በቃ እቲ ምግላጽ መንፈስ ዝጥቀመሎም ተሰብካ ትጽቢቱ ካብኦም ጥራዩ እቲ መንፈስ ብኡን ክግለጽ ከም ዝኽእል በትውን ክግለጽ ከም ዝኽእል በቲዓውን ክግለጽ ከም ዝኽእል ክእከቡ ከለውስ እቲ ሓውስ ብዝደለዮ ክግለጽ ከም ዝኽእል ማናቱ ኣብ ቅድመ አምላኽ ክትዓጥን ኢልካ ክትቀርብ ከለኻ ክስውእ ኢልካ ክትቀርብ ከለኻስ እስኻስ አክሰስ አለካ ናብ መቅደስ አምላኽ ንምእታው ናብ ህልውና እግዚአብሔር ንምእታው ስለዚህ ኣብ ቅድመ አምላኽ ተዳኽት ኣቱ ዕድል አለካ ኮይኑስ
نعخد يزارب اللو مخنيات يالله على حنت مخنيات يلن لامسي بيدا صغر بس بإقرات حكخ زبهال مسلا خوينو جن كل جزء كاب كالوت رئيس لنا تبيه ها اتمنفس كا كم زدلي يخي عي خلكل مالتي بأخون كعين دادلي بأخون كعين دادليس كني خلكل حواريات مخان نبيات مخان قاسوت مخان ممهران مخان يقولوا زي كوننبر تمقلاص منفسي بنايش تخجلص خل بعبيت تخجلص خل امين تدا برتع دليت سمعات هرتا تدا الله خوينسي كنكب كلنا منفس تخجلص بقدي امين تمكر يدليو معرك كله كون يدليون مالتي እግዚአብሔር ስዝዕድል እዚ ሂብና ይዘሎ ቅድመ አምላኽ ክንቀወም ካህናት ኮይና ናይ እግዚአብሔር ነገር ክንሰምዕ ስንኽእል ኢና አሜን እስከበሎ ስለዚ ሓደ ካብቲ ኣብ ህይወትና ከይኮነ ከይሐልፍ ክንገብሮ ዘሎና ነገር ድምፅ ናይቲ መንፈስ ድምፅ ናይቲ ጎይታ ምስማዕ ምልምማዲ አሜን audible بزخونه يكون بزرد أنا تمنفس ناس كاب عملاها مخانو بزرد أنا سكامن زت مكروزي كن مكرو يجبا إجزابير سمس كن يكون هذا زجرب نجار أبزن شو عت محبرة زر أخو أنت الله مسلكم أفتم جمرة ما أتونا نفسه كف محبر قويتنا إسكريستوس يزارب كم زلوا يزارب أفتم ود أتاخاني اتمنفس بالله كان عاتن قلت في لهم ببالكم رأي يوحنس كلت أفتما أتوين أي نفس وكفتن محبرات تتقيس زلو نرأيه رأي يوحنس كلت حدا نعم ملأخ محبر إفيسون صحاف اتعب يماناي إيدو شوعات وابت زحزة أما أكلتن شوعات قومت قنديل وركون زمالالس كمزي بالله من يزي ويتنا يسوع كريستوس أم عرف حدا رؤوسه بزي جليس الله قدر شمونته معرف كلته نام الأخ محبر سميرنا صحف تقدمين لحراين مويتو زنبرن هي وزغنان كمزي بلا الله من يزي ويتنا يسوع كريستوس قدر عصر تغلته نام الأخ محبر بإرقاموس صحف تغلته زعفو بلح سيف زحزة خمزي بلا الله من يزي ويتنا يسوع كريستوس أبسلس حدا خان غيد نام الأخ محبر صار دي الصحف تشوعت منافستي أملاخن شوعت وهابت زلون كم زي بلا الله هزون ويتنا يسوع كريستوس وزر شوعت معرف سلس نام الأخ محبر فيلادلفيا صحف اتي قدوس حقኛ مرحداوي زلو نسم سكفت حدا كوازي عصو نسم عصوخا حدا كوازي كفت كمزي بلالو من يزي كويتنا يسوع كريستوس كوزر 14 نام الأخ محبر لو دكيا صحف اتا امين امن حقኛ مسكر مجمرتا فطرت املاح كمزي بلالو من يزي كويتنا يسوع كريستوس هجي تمنفس زاربو خا مودات አለኩም አብዚያን ሸው አተ ጊዜ አብት መእተዊ قويتنا يسوع كريستوس نرؤوس خجلس كله نرؤوس خزا مسوم مخانو كزارب كله يزارب أبتن مود داتنا نفس وكب محبركا اتمنفس زبل الله قدر شو عته إذن زلات تمنفس نمحبرا زبلن زل يسمع قويتا يزبل زلو بالعلي أبز خاني اتمنفس يبل الله شو عته قلت شو عته استاذ بابكو قلت شو عته 11 إذن زلاتو تمنفس نمحبرا زملن زل يسمع اتسعر بتقال عيموت هيكو قداني من يدزارب زلو بزي تمنفس 10 شوعته إذن زلاتو تمنفس نمحبرا زملن زل يسمع 10 شعتن أبس 10 شعتن كلاي معرف مالتي إذن زلاتو تمنفس نمحبرا زبلن زل يسمع أب معرف سلست قات خيركم أبتن موداتا قوم الله اتمنفس نمحبرا زبلن زل يسمع تلازسي تقويتا ززاربون
اتمنفس الزاربون انتاي حدي اتقويتا الزاربون اتمنفس قدوس الزاربون سببيني يكونان جابير سمسكن يقول دمص قويتان دمص منفسن سي نحر حدو سايقاچوني سلازي اتمنفس سي باتي بزي تصلي من صعدان فيدلات ناي مصحف قدس راه يكون اندزارب هي او كوين خا وشتخاسي يزاربي مالتي نتا قال كاس افتوش تخاس كم زفلت اكاس يغبركاي بزرد اكاس يغلصلكاي مالتي جابير زته مسكن يكون ازيتي نحنا خنلمامدو زدلينا زلو مالتي املاخناسي بتقدس صحفون نفلطو بتمنفسون نفلطو اتمنفسون يغلصلنا اتمنفسون يرئنا برعي بتنبيت بحلمي اتمنفسون يزاربنا تفللي اتي بمنفسي تقا بغويتاي بقالي ناي كلتي غنا دمصوم تاي حداي እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ اتمنفس كل ساعه دلوي كزارب الناس كل ساعه دلوي كمعد الناس كل ساعه دلوي ما قد خري الناس كل ساعه دلوي نتن محبرا زبلن زلو تمنفس يللو زاربن زلو ابزلو نعو نريو لنا بزيكاتا وديقات الله زلا قطعريا زلوا نعا حسا غنا اتنا حزينا الله لنا جن كنيو تينتا محبر زتزاربا نتا افيسون زتزاربا محبر سلومونسي قال انت الله منفسو زبلنا تالون عنا زخون تالون حبرتنا زخون انت الله اغلغلوتنا زخون انت الله مصاينا زخون اتمنفس حجونس انت يزاربنا الله انت يخحكحنا الله انت يغلصلنا الله እግዚአብሔር ተመስገነ ይሁን ተመንፈስ ሕጅውን ይዛረቢው ህያዊው ሕጅውን ይግለጽው ሕጅውን በመፈለጥታ በመለከት ይዛረቢው ሕጅውን አፍትና ውሽጥ ሰብካሲ ይخحኩሒ ህያው መኻንስ የርኤካይ ፍልሊ ناتنا نايكالو تهيمانوتن ازي طراي خخون زلو برسوم صحفات اللو من عناها صحفات لنا حقيقه انا سبات بزحات يزركب كاب مورمون ركب مصحف بوني تراكتبوني كمان سوم كمسكرو معتم كالوت ابز قربا غيزخا خبهاي زمالالسو قارئه بقى ساتم كبقى كاموننس صعرو كلهم طراني فهم مالت سوم صحف اللهم نحنا صحف لنا ክርስትና ፍልልይ እንታይ ተመንፈስ ያው ዝገብር ስለዝኾነይ ተመንፈስ ዝንቀሳቀስ ስለዝኾነይ ተመንፈስ ዝዛረብ ስለዝኾነይ ነተቃሉስ ሐቅ ምዃኑ ዝገልጽ ማህተም ዝገብር መንፈስ ስለዝንቀሳቀስ አሜን እዚህ ኮይኑ ሪሊጅን ፍልልይ ይብሉን እሞ ድምጽ መንፈሱ ክንሰምዕ ሞንታይ ክንገብራለና ሳተ ዛሪ በኸጠቃለላይ ድምጽ መንፈሱ ክንሰምዕ እንታይ ክንገብር እንታይ ኢሉ ደሎ እዝኒ ዘላቶ ኢሉላ ሐቂዶ እዝኒ ዘላቶ እስከበሉ እዝኒ ዘላቶ እዝኒ ምህላዊ ዘደለ ማለት ይትመንፈስ ዝብለውን ምስማዕ ድምጽ መንፈስ ንምልላይ ምግላጽ መንፈስ ንምራይ قال ولا حنتي هابن تايلو نزلاتو اتمنفس نمحبرات زبلن زلو يسمع يبلا الله እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጌታ እዩ እሞ እዝን ዘይብሉ ዳይለን ኩልና እዝን ለና እንታይ ዝብል ዘሎ እዝን ዘላቶ ክብል ከሎ እዝኒ ነትናይ ኣብ መንፈሳዊ ዓለም ክትርኢ ተኾንካ መጀመርያ ክትሰማዕ ኣለካ ይትጎል ጥቕም ነገሩስ እዩ ኣብ ጉዛዊ ዓለም
كترئ لك شعو اخت امن ديخ سمع هكذا ጭብጥታት ከም ጽልካ ኣለዎም ኣብቲ መንፈሳዊ ዓለም ግን ምስማዕ ይዝቀደም ኣብቲ መጀመርያ ምዕራፍ ናይ ራእይ ዮሐንስ ክንሪኦ ንኽእል ኢና ነቲ ዝዛረበኒ ዘሎ ድምጽ ኸርኢ ኢሉ መጀመርያ ድምጽ ይሰሚዑ ይዛረቦ ድምጽ ሰሚዑ ድሕራይ ግልጽ ኢሉ ነቲ ድምጽ ዝሰምዖ ይግልጽ ኢሉ ሪኦ ብዙሕ ናይ መጽሓፍ ቅዱስ ቦታታት እዚ نركب إنا مالتي እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ መጀመሪያ መስማዕ ይዝቀደም ማለት ይኸምር አይነ ለዓለስ መጀመሪያ መስማዕ አቱም ድምጺ መንፈስ ቅዱስ ንምስማዕ አእዛንኩም ዘይተገዝረ ተረርቲ ህዝቢ ኢሎም ስቲፋኖስ እዝኒ ዘይተገዝረ መንፈስ ቅዱስ ከኢሎም ጳውሎስ ብዛዕባኹም ጽቡቕ ተዛሪቡ በቃ ኸይትሪኡ ግብረ ሐዋርያት ወዳታ ካብ ኢሳይያስ 6 አትብገስታ እተሐሳብ ነቢ ኢሳይያስ ዝተዛረቦ ኢሉ ግብረ ሐዋርያት 28 ካብ 25 ናሓድሕዶም ምልጋብስ ኢኖም ተፈላለዩ ጳውሎስ እዛ ሓንቲ ቃል እዚኣ ምስ ተዛረበ መንፈስ ቅዱስ ብነቢ ኢሳይያስ ነቦታትኩም ጽቡቕ ተዛረቦም ከምዚ ኢሉ ናብዚ ህዝቢ ዝኺድ እሞ ንገሮም በእዛኖም ከይሰምዑ በዒንቶም ከይሪኡ ራይዎ መጀመርያ እንታይ በእዛኖም ከይሰምዑ ሽዑኸ በዒንቶም ከይሪኡ ኣእዛኖም ስለዚ ከይሪኡ እንታይ ይኸልኪልዎም አዛኖም አጽመሙ ዓይንቶም ዓመቱ ብልቦም ከየስተውዕሉ ከይምለሱ አኖን ከይሕውየምሲ ልብ ዝህዝብ ዝረጊድ እሞ መስማዕ ትሰምዑ ከቶ ኣይተስተውዕሉን ምራእይውን ትሪኡ ከቶ ኣይትጥምቱን ስለዚህ እቲ መስማዕናቶምሲ ፓራላይዝ ዝኾነ መስማዕ ምንም ዘይ ድምጽ ዘይብሉ ቃል ዘይብሉ መስማዕ ለዝሪኡ ኸይ ብሎምን ጎይተና ጳውሎስ ከምዚ ኢሎም ኣሎ ጎይተና ኢየሱስ ክርስቶስ ወን ተዛሪቦም ኣሎ ኣብ ግብረ ኣብ ማቴዎስ 13 ኢሳይያስ ከምዚ ኢሉ ተዛሪብ ኢሉ ነዛ ጳውሎስ ዝተቐሳ ኣምፂዋ ኣሎ ታ ሓሳብ ካብ ኢሳይያስ 6 ካብ 9 ዘሎ ጥቕሲ ትብገስያ ማለት እዩ ስለዚ እስራኤል ድምጽ ቃል ኣምላኽ ከይሰምዑ እንታይ ከልኪልዎም መስለኩም ሄቪ ዝኾነ እዝኒ ይኸልኪልዎም ከቢድ ዝኾነ እዝኒ እንታይ ማለት እዩ ድምጽ ካልእ ስለ ዝበዝሖም እዩ ጅኮ ድምጽ መንፈስ ቅዱስ ከይንሰምዕ ዝኸልክለና እንታይ ምዃኑ ክትፈልጡ ትደልዩ ዶ በቃ ካልእ ድምጽታ ስለ ዘሎ እዩ ካበር ኣሎ በቃ ነቲ ድምጽ መንፈስ ከይሰምዕ ነቲ ድምጽ ቃሉ ከይሰምዕ እቲ እዝኒ እቲ መንፈስ ንማሕበራት ዝብለን ዘሎ ከይሰምዕ እቲ እዝንናሲ ነገራት መዓት ኣሎ በቃ بين كأتت منفس ملي كوي دسمع كو ملي بمسمع كال اسي عزانا انتاي كويني يصمم لازيو اذننا نتصيرو قسمع سخ جزر زلو كبزح مسمع سناتي دمص املاح طراي كسمع غويتا انتاي بله طراي كبل زليو مالتي بد سمعكو ملي آذان زلو كلها يسمعت نسمعو جنسن تايو نتدمص ناي منفسي يخلكلو نتدمص املاخسي يخلكلو سلازي ناس معكا سايتسمع نارعخا سايترئن الجغناسكي دمص ጨርባሕ ባሕ ካባና ይርሐቅ እስከ በሽም ኢየሱስ دمص ዋጭ ካባና እስከ ይርሐቅ በሽም ኢየሱስ አሜን دمص قلطمطم كابانا يرحق بشم يسوس አባግዒሲ ድምጽን ንሰምዓ ለይሉላ ሐቂ ድምጽ ኻልእ ግና እንታይ ይገብራ ይገልቦን ወጊድ ብሎ እስከ ድምጽ ኻልእ ወጊድ ንበሎ በሽም ኢየሱስ በቃ እዝን ዘላቶ ይዝብል ዘሎ ስለዚ እዝንስ ይኽሰምዕ ዘሎስ ነቲ ድምጽ መንፈስ ጥራዩ ነቲ ድምጽ ቃሉ ጥራይ ነቲ ድምጽ ጎይታ ጥራይ ካለኸ ይኹን አይኹን አይገድስኒ ድምጽ መንፈስ ክሳዕ ዘይኮነ ድምጽቲ ሳልሳይ አካል ናይ መንፈስ ቅዱስ ክሳዕ ዘይኮነ ክንጸቅ ጥራይ ዘሎ ስለዚ ነጽርና ክንሰምዕ እንደሊ
أزننا مسحال يددلي أملاح كل تسع الزارب يللو إياب سلسان هكذا كل تسع سلام تايد الزارب تأذن سلذي يسمع كوي تأذن سلذي أتو كوي إسرائيلاوين زيهم كوينا مكا كاله زملي وام دي كاله فلتات كاله فلسفناتات كاله أكايداتات رأيو عنتوينا جيروكم إتا حنتي لعل كتبلسي تحت خلقون نتبل تمرتس 4 جيزة دقاقي ملا مالو متى عبياتهم مالتك اتقال تمرتي بتغباب زمسسي كلك أماي كالن أنا قرو تيسوس زمهرو ناي servant leadership سريقهم زم ساينتست زم مورات أب يونيفرس أب كولجات زناي leadership سلطناتات يمهوريهم نقولتا كريديت كي هابوس يمهروه ناتي servant leadership زم تسجن قويتا بعلي كمو مش بليهم زم عبد حجي تي مرحسي بكا قال هزبيهم زولا هكذا يسوع كريستوس زم صوت مرت مخانو ود أملاخ زم صوت مخانو نعو عدل كهابو مالتي محمد أيامتون كم عين servant leadership تمرتي بهاولا أيامتون كريشنا أيامتون قويتنا يسوع كريستوس يمتيو مرحسي بارع كلي جزء كلي زبل هجي أب يونيفرسات أب كولجات كلها ولا بوتا صراحة عنده إن سيرفيس قالنا leadership تمرتي تمهارو بقى نزيهم كوبي بيست قبروا كن تمارا ميرام كم زرقبوهم زاربو كميو جوكنا بقويتا خير اللهم يانغ تشوز بحال سبعي هذا ساينتست يلو عركي مسيسي وا أنت فلي نجار ندي رخبت رخيبة يلو تأخر رخيب كاته ولا سبوا أمور ناس حدا قال اندحر تزاريبون أبنت أبكرمي عب خوح اللو بكرمي خاسي نزخو حز دفعيو كنك أساقسيو زبل تأزاز اندحرام محلالي فسيلو تأمره بمول وتأكلات بمول ونتخوح مدفع يسرح موس سرو تايمسي تخوح سين كساقس بتكبر سخن كساقس رخيبة يلوس رخبت على حفولي نجار زرخبة قيني غريبه أجي دافيد يانغ جاه زد أنا فلتني قدم فلته أبي فلته أبي يعقوب لسان حمس عندي دور تندد يا زبالو نعوم تيل مالتي لسان حيله خمس الله برتاع خمس الله ونجيرو أجي أي مثلاً بعلم زم هزوا قول نجارات كوبي بيست نايم أصحاب كل سيوم جن أملاخ يروه قبله جن وي أتي أملاخ مصحف قدس وي بوحدو أتي كريستنا زجمرة ودع أملاخ يسوع كريستوس كاوينا رخيبنا يو هاي بلونهم نرأسنا جن ناتو مصحف تخندق كم كوبي بيست غيرنا يوم جنا بحق قريبهم تطوب بلا هذا عد كوبي بيست يقبرني تفلتيهم مش هيك بحق خل كلي ناتي زمهرة قويتا جنا بوحد سافلو طيبونهم زغونه حسابيك التقلل حجون اتمنفسي زاربي من شخلص اتمنفسي هياوي مرغاغصي كنغبرلو اتمنفس تخكل دي دزارب زلو ايكونن كنرغاغصو تدلينا مست غويتا زمهاروينا نخيد غويتا انتا يبله غويتا انتا يتزاريبو امبر اتمنفس حجون سهياوي مالتي እግዚአብሔር ስመስገን ይሁን ሞዳታ ካብ ክልተ ጫፍ ጥራይ ክንድንቀቀለና ሓደ ጫፍ ወል አምላኽ ሲ በቃ ተዛሪቡ ወዲ እዩ ተዛሪቡ ወዲ ስለዝኾነ ሕጂ ምግላጽ መንፈስ ሕጂ ነቢያት ሕጂ ሓድሽ ነገር ራእይ ሕጂ ትንቢት ሕጂ እዚ አይደልን እዩ زي أزتقص والله هاب قدامي كورنثوس 12 ملأت مسمصغنا تنبيت كسعار رأي كسعار جلا زبل مالتي أجيت ملأت زبل زلوس مصحف كلس كله تأكيب وزوس سانشدشن سقع زكبي ملأت زبل زلو مصحف مستأكب جن أتي
تمنفس زارب حجس يلن يبلو توزل له ملآت جن بملؤون دحرام بيب كيان ملآت زمن نمبر نملآت ناي مصحاب كل زجلس أيقونا زمن مستزازمة كريستوس مسمعة أو عنقواتات الله دي أو رأي الله دي بقولوا سي خاطري أو حلم الله دي بجهودي خاطري أو فوز الله دي نمان كتفوز كله تعيو أمان نازم العزمان يزجلس هم زبلو كابز حدا شاف كنكتب تبو تخلى شاف كا بتحدا شاف كا ها حجون اتمنفسي كزارة بخيلي ها تزاربون ولا نتمسحب كل زي بلون كبل خيلي زخا خالد شافي تمسحف زي بلون بك خد كيرات غيلي عملاق تيلكاس منفسن لحرقلي سلكاسي بزي قدس مستقدس قال عيسانا بك تيلكاسي لكايو زخا خالد كاد شافي لازم احنا خاب كلت يشاف انتينا نأمن تمنفس حجون يقلصيو تمنفس حجون يزاربيو تمنفس حجون هياويو اب لبل نايتقاليو قناد الزارب امان اب درجة نايتقالي قناد الزارب نتقال قلبيتو خالق مهرو خمس ايكلني يوحنس كما ايلي نتم زي صحاف الله ماريوم مالتي اوكي منفس سحتتن منفس حقن انتاي مخانو تفلطو تدليو تخاب املاخ زغونه كريستوس ود املاخ مخانو بسغا خمز مصا زئمن እንደገና አና ካዘ ሰምዓና ይሉ ምህሮ ከምዘሎ ትምርት ከምዘሎ ነጊርሎ ለዚህ መንፈስ ይግለጽ ይحجون ህያውዩ ይዛረብ ይፍውስ ይገብር ይعيي اب كلل تقال كوينو كاب كلل تقال كي رحق كاب كلل اتي صحف كي وصه يزاربي امان يفوسي امان حجون هياوي سلازي اذاننا انت دا كفيت ناس اتدمص منفس كنسمعو نخئلينا كبري نتبين بعل سلطان زخونه املاخ يكون كاب زلنا حافلنا نغويتا خنا مسغنو